ਥੱਲੇ ਆ ਕਿਸੇ ਨੇ ਨੇੜ ਕੂਕ ਕੀਤਾ ਹੀ ਬੰਦਾ ਇੱਕ ਹੋਰ ਆ ਗਿਆ ਏ ਰੋਕਾ ਮਾ ਖਾਨ ਕੋੜੀ ਦੇ ਨਾਲ ਲੜ ਮਿਆਰ ਰਹੀ ਹੋ ਰਾਗ ਕਵੀ ਆ ਮੌਤ ਵੀ ਨਹੀਂ ਉਸ ਨੂੰ ਸਹੀ ਵਰ ਸ਼ੋਰ ਸ਼ਾ ਸਮਝਣ ਬਸ ਓਕੇ ਡੇਰਾ ਮਨਾ ਦੇ ਓਕੇ ਲੱਗ ਨਾ ਸੇ ਕੌਣ ਤਾਂ ਸਾਥ ਮਰੇ ਰੇਡੀਓ ਜੀ ਕੌਣ ਤਾਂ ਸਾਥ ਤੇਰੇ ਮੈਂ ਯਾਰ ਉਹ ਜਬਰਾਨ ਉਹ ਇਹਨੂੰ ਕੋ ਮੈਸੇਜ ਕਰਦੀ ਆ ਉਹ ਇਹਨਕੀ ਟੀਮ ਬੁਲਤੀ ਫਿਰ ਅਕੇਲਾ ਰੋਕਦਾ ਰੋਕੋ ਵੀ ਟਿਕਟੋਕਰ ਹਾਂ ਅੱਛੀ ਸਨਾਈਪਿੰਗ ਹੈ ਲੜਕੇ ਦੀ ਹਾਂ ਬਸ ਮੈਂ ਕੰਟੈਂਟ ਟਰਾਈ ਕਰ ਰਿਹਾ ਥਾ ਲੇਕਿਨ ਬਸ ਉਹ ਜਿਸ ਸਨੈਪਿੰਗ ਮੇਰੀ ਵੀ ਹੋ ਗਈ ਹੈ ਅਭੀ ਦਿਖਾਉਂਗਾ ਅਬ ਉਹ ਅੱਛਾ ਕਹਤੇ ਹੈ ਬੰਦੇ ਕੀ ਸ਼ਕਲ ਅੱਛੀ ਨਾ ਹੋ ਤੋ ਬਗਵਾਸ ਅੱਛਾ ਕਰ ਲੈਣਾ ਚਾਹੀਦਾ ਨਾ ਤੇਰੀ ਸ਼ਕਲ ਅੱਛੀ ਨਾ ਬਗਵਾਸ ਅੱਛਾ السلام علیکم ایوری ون تو کیسے امید کرتا ہوں خیریت سے ہوں گے اچھا تو آپ لوگوں نے ٹائٹل تو دیکھ لیا ہوگا کیپٹن ریڈیو بھائی نے ہمیں اپریشیٹ کیا ہمارے سنائپنگ کو تو سب سے پہلے تھینک یو سو مچ ایف ایم ریڈیو بھائی اور دوسری بات یہ کہ اس کے جتنی بھی آرمی میں لو دکھانا ہے اس ویڈیو میں اور ویڈیو کو لاسٹ تک دیکھنا ہے بہت مزہ آنے والے ہیں اب اسی ایونٹ میں چیک کرنا ہے جب میں ایم آر اٹھاتا ہوں تو پھر آپ لوگوں نے سب سنائپنگ چیک کرنی ہے ایک بلٹ مس نہیں ہوگی اپن کی تو سب سے پہلے تو اس بات پہ بھی تھینک یو سو مچ کہ آپ لوگوں نے 3 دنوں میں 17,700 سبسکرائبر زیادہ کرا دیے اور ٹک ٹاک والی اسپیشلی آپ لوگوں کے تھینک یو سو مچ اور فیس بک والوں تم لوگ تو بالکل سپورٹ نہیں کرتے واللہ میں نے بہت آزما لیا ویڈیو وہاں پہ بھی کم سے کم 40-50,000 تک جاتی ہے اور کتنی بار میں نے کہا بھی ہے کہ آ جاؤ یوٹیوب پہ صرف سبسکرائب کرو بے شک آپ لوگ ویڈیو فیس بک پہ دیکھو لیکن سبسکرائب کرو لیکن نہیں فیس بک والے نے نہیں کرنا ہے تو فیس بک والوں کا مولا ہے تمہیں سیدھا راستہ دکھائے وہ بھی میرے یوٹیوب کی طرف تو آ جاؤ جلدی جلدی صرف سبسکرائب کرو بے شک ویڈیو تم لوگ فیس بک پہ دیکھو لیکن یا یوٹیوب پہ سبسکرائب کرو اور باقی پچھلی ویڈیو میں جو میں نے کہا تھا کہ کمنٹ میں لازمی بتانا ہے کہ کون کون سے کنٹینٹ لے کے آؤ اچھا کچھ بھائی لوگوں نے کہا تھا کہ 1E4 وغیرہ بھی لے کے آیا کرو اے آر فائٹ تو آپ ان کے اے آر بھی اتنا خراب نہیں ہے اے آر بھی چیک کرنا ہے اب یہاں پہ فائٹ ہوگا تو آپ لوگ فائٹ دیکھنا ہے آپ لوگوں نے صرف تو اس ویڈیو پہ آپ لوگوں نے 500 کمنٹ کرنے 500 میں نے 50 رپلائی دینے اور اس ویڈیو پہ 3,000 لائک کرتے زیادہ نہیں صرف 3,000 لائک کرتے باقی آپ ویڈیو کو لاسٹ تک دیکھنا مجھے دے دو اجازت کیونکہ اب مجھے سنائپر ملے گا تو پھر تم لوگوں کو پتہ ہے نا یہ لو بھی خالی ہونے والی ہے تو پھر اس کے ساتھ وائس اوور مزہ نہیں کرے گا ایک تو میرا وائس خراب نہیں چلو ابھی دوسرا تیسرا ویڈیو ہے جس میں وائس اوور کر رہا ہوں تھوڑا بہتر اور ہے لیکن چلو فی الحال تو صحیح نہیں ہے وائس اوور میرا تو اس لیے اب میرا وائس یہی تک تھا ملتے ہیں نیکسٹ ویڈیو میں ویڈیو کو لاسٹ تک دیکھنا بہت مزہ آئے گا ਮੱਛ ਕਰੇ ਮੈਂ ਵੀ ਆ ਰਿਹਾ ਬੰਦੇ ਕਿੰਨੇ ਆ 3 ਜਾਂ 2 ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਪੇ ਕਿਸੇ ਨੇੜ ਕੁੱਕ ਕੀਤਾ ਹੀ ਬੰਦਾ ਇੱਕ ਹੋਰ ਆ ਰਿਹਾ ਆ ਬੰਦਾ ਥੱਲੇ ਜਾ ਡਿੱਗਿਆ ਥੱਲੇ ਆ ਨਹੀਂ ਥੱਲੇ ਮੈਂ ਤੂੰ ਆ ਥੱਲੇ ਇਧਰ ਮੈਂ ਅੰਦਰ 2 ਨਾਕ ਕੀਤੇ ਹੋਏ ਆ ਮੈਂ ਵੀ ਕੀਤਾ ਸੀ ਇੱਕ ਨਾਕ ਤੀਸਰਾ ਉੱਥਾ ਬੰਦਾ ਲੈ ਗਿਆ ਮੈਨੂੰ ਸਾਰੇ ਭਾਈ ਦੱਸ ਹੋਏ ਥੈਂਕ ਯੂ ਕੀ ਲੱਭੀ ਜਾਂਦਾ ਤੂੰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਾਲ ਕਰਾਉਂਦਾ ਡੈਸ਼ਰਾ ਕੀ ਬੰਦਾ ਉੱਤੋਂ ਛੱਤ ਲੈਣ ਕਿੱਦਾਂ ਉੱਤੋਂ ਆਟੋ ਨਹੀਂ ਕਾਲ ਹੋ ਗਿਆ ਆ ਕਾਲ ਮੈਂ ਕੀ ਕਰਾਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮੈਨੂੰ ਲੱਗਾ ਉੱਤੇ ਜਾ ਕੇ ਲਵਾਂ ਮਾਰਨ ਲੱਗ ਪਿਆ ਤੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹ ਅੰਦਰ ਵੜ ਗਿਆ ਤੂੰ ਉੱਤੇ ਆ ਸਿਰ ਮੈਂ ਥੱਲੇ ਆ ਮਿਡ ਵਾਲੀ ਕੈਟਾਗਰੀ ਚ ਹੋਰ
Watch out! Marked a location. ਸਾਡੇ ਤੇ ਆ ਜਾਣਾ ਉਹ ਪਿਛਲੇ ਲੈਣੇ ਮਾਰ ਦਿਆ $5 ਵੀ